اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد اظہر، تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل اظہر بھائی آفیشل۔ ایں ٹائم ݙیہدے پئے ہو میں مسجد وچ موجود ہاں، تے نال ٻچے موجود ہن، صفائی کریندے پن۔ کرو، کرو بھائی، شاباش، صفائی کرو تساں۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، ولا شروع کرینے ہیں اڄ دی ویڈیو۔ صبح صبح ماشاءاللہ ہر طرف دھند ہے پیا۔ اورے، اورے بچھاؤ اس جگہ پر۔ وے ایں جا تے گھن آ، وے ایں جا تے گھن آ۔ چھوٹی گھن آ، چھوٹی گھن آ، اے وݙی ہے۔ اینکوں پچھے کر ݙے۔ اوئے پچھے میں وچھا ݙیو، ایویں۔ وچھا ݙیو، وچھا ݙیو، وچھا ݙیو، شاباش۔ تھائیں وچھا ݙیو، وچھا ݙیو، شاباش۔ سویرے سویرے ٻال مسجد دی صفائی کریندے پئے۔ کر ݙیو، کر ݙیو، شاباش۔ ٻال دوستو صفائی وغیرہ کر کے چلے ڳئے ہن۔ اڄ جمعے دا ݙینہہ ہے نا، جمعے والے ݙینہوار مسجد دی صفائی تھیندی ہے۔ میں آکھیا میں ہی مسجد دی صفائی کر گھناں۔ تے نال چک دے ٻچے شچے ہی ہن پئے۔ تے ساݙی مسجد زیر تعمیر ہے، ݙیہدے پئے ہو۔ ماشاءاللہ کافی وݙی مسجد بݨائی ہے۔ اے جیڑھی مسجد ہے، اے ادھی شہید کر ݙتی نے، ادھی ہلے ہے پیا۔ فی الحال ایندے وچ نماز وغیرہ پڑھدن۔ جیڑھے ویلے مکمل تعمیر تھی ویسی، ولا ایندے وچ نماز وغیرہ پڑھسن۔ ماشاءاللہ سورج ہی چھت دے اتوں نکلدا پیا، ݙیہدے پئے۔ کافی خوبصورت مسجد بݨسی۔ میں تہاکوں اندر دا وی ولا وزٹ کریساں۔ تے ویڈیو تھیوݨ والی کافی مزیدار۔ جنہاں دوستاں ہلے تک ساݙا یوٹیوب چینل سبسکرائب نہیں کیتا، ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیو۔ انشاءاللہ تہاݙے واسطے مزے مزے دی ویڈیو گھن کے آندے رہسوں۔ صبح دے ٹائم دھوپ ہݨ نکلدی پئی ہے مٹھی مٹھی، لیکن سردی ہے پیا، جیندی وجہ میں لکار شکار اپݨے آپ کوں تھوڑا محفوظ کر گھدے ایندے وچ۔ درختاں دے وچوں ماشاءاللہ سورج نظر آندا پیا ہوسی تہاکوں۔ تے دوستو، اڄ جمعۃ المبارک دا ݙینہہ ہے، تہاکوں سارے دوستاں کوں جمعۃ المبارک ٻہوں ٻہوں مبارک ہووے۔ تاں ہݨ ٹائم تھیندا پئے 11:15 دا، تے جمعے دی نماز دی تیاری کریندے ہیں، تے ولا تہاکوں ملدے ہیں انشاءاللہ۔ الحمدللہ دوستو، جمعہ تھیندا پئے، میں ہی تیار تھی ڳیا، ٹوپی شوپی پا کے، مولی شولی ہݨ بالکل میں لڳدا پیاں۔ تے ہݨ ڄلدے ہیں، جمعے دی نماز پڑھدے ہیں، جمعہ تھیندا پئے۔ تے تساں ہی جمعہ پڑھو تے میں جمعہ پڑھ کے ولا تہاکوں ملدے ہیں۔ ہݨ دوستو، جمعے دی نماز پڑھ کے میں آ ڳیا، ہݨ ویندا پیا توڑی گھنݨ، ریڑھی دے پچھوں ݙیہدے پئے۔ ہݨ دوستو، میں اپݨے کھیت وچوں، میݙا کھیت تاں نہیں، کہیں دوست دا کھیت ہے، اتھوں ونڄ کے توڑی چیندے ہیں۔ دوستو، اتھاں میں آ چکا ہاں، اتھوں ہݨ چیندے ہیں توڑی تھوڑی دیر تک ایویں۔ تے مکی تیار تھیندی پئی ہے۔ پھر اتھوں ہی توڑی چڳ لینے ہیں۔ اور سݨا، اڄ کل کاروبار کیا ہے؟ درزی والا بس؟ اچھا۔ ایں جا توں دوستو ݙیہدے پئے وے، توڑی پیندے پئے۔ دوست ہی ساݙا کھڑے تھیا۔ تے پہلے ایں جا توں مٹی ہٹائی سے، ہݨ ولا توڑی پاندے پئے۔ پسینہ ہی آ ڳیا دوستو، ݙیہدے پئے پچھوں سورج سر تے سوا نیزے تے کھڑے تھیا۔ تے توڑی پا گھنوں، ولا تہاکوں ملدے ہیں۔ ماشاءاللہ دوستو، توڑی میں رکھ ݙتی ہے ریڑھی تے لیا کے، ٻہوں زیادہ وزنی ہے۔ اے مکی دے نالوں پرلے پاسے کھمبا تہاکوں نظر آندا پیا ہوسی، اتھوں چا کے گھنے، زیادہ وزنی ہے۔ تے ساہ ہی چڑھیا پیا ساکوں۔ تے ہݨ ڄلدے ہیں دوستو، ڄلدے پئے ہیں۔ تساں ویو چیک کرو شام دا، ماشاءاللہ سورج ہی کافی نکلیا پیا۔ ہݨ دوستو اللہ دا ناں گھندے ہیں تے ڄلدے ہیں گھر کوں، مال شال کوں توڑی شوڑی پینے ہیں، پٹھے شٹھے پانے ہیں، ٹائم تھی ڳیا۔ الحمدللہ دوستو سفر شروع تھی ڳیا بیار دا۔ Hello, hello. توڑی شوڑی گھن کے دوستو میں آ ڳیا تے ہݨ اتھاں ٻہہ کے دھپ سکیندا ٻیٹھاں تے پاݨی پیندا ٻیٹھاں۔ ونڄ پاݨی گھن آ، ونڄ۔ ماشاءاللہ پٹھے پا ݙتے ہن دوستو، ݙیہدے پئے ہو۔ دوستو، میں اتھے ہاں اپݨے ولیج دے، ولیج اچ تھوڑا جیہا ٻاہر آ ڳیا، ادھر ݙیہدے پئے ہو۔ تے اتھاں ویڈیو اپلوڈ کرݨی ہے، میں آکھیا ویڈیو ہی اپلوڈ کر ݙینا۔ ایں ٹائم میں ولیج توں ٻاہر آ ڳیا ہاں۔ ایں سائیڈ تے میݙا گاؤں ہے، تاں ایں جا تے میں ولیج دے ٻاہروں آیا کھڑاں۔ فائنلی ہماری ویڈیو اپلوڈ ہو چکی ہے۔ تو آج کا ولاگ کرتے ہیں یہیں پر ختم۔ اگر آپ کو ویڈیو اچھی لگی ہو تو ہمارے چینل کو ضرور سبسکرائب کریں۔ ملتے ہیں انشاءاللہ اگلی نیکسٹ ویڈیو میں۔ اتنی دیر کے لیے مجھے دیجیے اجازت۔ اپنا بہت سارا خیال رکھیے گا، دعاؤں میں یاد رکھیے گا۔ بہت سارا پیار۔ اللہ حافظ۔